رد تسأله GPT ما يسمونه، رد تسأله. ChatGPT، عندما اطوف عند المقبره ماذا اقول لو سمحتي؟ اسمع. إذا كنت تقف عند المقبرة، يمكنك أن تقول كلمات تعبر عن الدعاء والرحمة، مثل اللهم اغفر لهم وارحمهم وأبدل سيئات. العفو، أنا بالخدمة دائما. إذا احتجت أي شيء آخر أو عندك أي سؤال، لا تتردد أبدا. شكرا شكرا ChatGPT. اسالهم سؤال ثاني عادل، اسالهم سؤال لا. ثاني. بس ابغى اثبت له إنه ايه، سؤال ما نعرف قاعدين، عطهم سؤال ثاني عاد سريع. يقول ما تقدر. وين هي الحين؟ وين راحت ChatGPT؟ قول ماذا اكل؟ ChatGPT. إيه. هل تعرفين محمد عيد؟ او ابو شرف. طبعا، محمد عيسى هو اسم شائع وممكن أي يكون محمد في كثير عيسى؟ من او فهد ابو لا. شرف. لا يا حبيبتي، محمد عيد. وفهد أبو محمد شرار. عيد. إيه. وفهد بو شرار، ليس محمد عيسى. أي وين جبتي محمد عيسى؟ اسمع. آه فهمت، ولا يهمك. إذا في أي شيء حابب تعرفه عن محمد عيد أو فهد بوشرار، أنا جاهزة أساعدك بأي معلومة تحتاجها. هل يصلحون للزواج او يعتمد على الظروف الشخصية، وكل حالة لها خصوصيتها. إذا حابب تتكلم.